کریسی ہر حال دے اندر۔ کیا اللہ نے حضرت ابراہیم دی مدد نہیں کیتی بھا دے اندر؟ کیا اللہ نے حضرت یوسف دی مدد نہیں کیتی کھوہ دے اندر؟ کیا اللہ نے حضرت موسیٰ دی مدد نہیں کیتی دریا دے اندر؟ کیا اللہ نے حضرت یونس دی مدد نہیں کیتی مچھلی دے پیٹ دے اندر؟ تے کیا اللہ نے اپݨے آخری نبی جناب محمد رسول اللہ دی مدد نہیں کیتی 100 تلواراں دے ہیٹھوں بچا کے؟ تے اس واسطے مصائب تکلیفاں آسن، اللہ دی ذات تے کامل ایمان رکھݨا ہے، یقین رکھݨا ہے بھئی جیڑھا رب رات کریندے، او رب ݙینہہ وی کریندے۔ تے قرآن دے اندر آئے، فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، بھئی اللہ ہر ݙکھ توں بعد آسانی گھن آندا ہے، ہر ݙکھ توں بعد اللہ آسانی پیدا کریندا ہے۔ تے مصیبتاں، پریشانیاں، مسائل، حالات آ ونڄن، اوندے اندر مسلمان گھبراوے نہ، اللہ دی ذات تے ایمان یقین رکھے اور اللہ اوکوں کڈھیسی اوندے چوں۔ جیویں اللہ نے اپݨے انبیاء کوں، اپݨے نبیاں کوں، اپݨے رسولاں کوں مسائل دے وچوں کڈھے، حضرت یوسف کوں کھوہ چوں کڈھ کے اللہ تخت تے ٻلہا کے ݙکھائے۔ بھراواں سٹے کھوہ دے وچ، لیکن اللہ اوں کھوہ چوں کڈھ کے تخت تے ٻلہائے، اوہے بھرا پروں ہیٹھ کھڑے ہن۔ تے او رب ہے تہاݙا میݙا رب۔ تے اس واسطے اللہ آہدے جیڑھے ویلے آکھسو نا آمنا، بھئی اساں اللہ تے ایمان گھن آئے ہیں، وت تکلیفاں آسن، مصیبتاں آسن، پریشانیاں آسن، مصائب آسن، آلام آسن، حالات آسن، لیکن تساں کیا ہے، پکے رہوݨا ہے اللہ دی ذات تے، ایمان یقین پکا رکھݨا ہے، عقیدہ پکا بݨاوݨا ہے، تاں ول اللہ انہاں مسائل چوں کڈھ کے تہاکوں گھن آسی۔ وَلَقَدْ فَتَنَّا الَّذِينَ مِن قَبْلِهِمْ، اللہ نے تہاݙے توں پہلے وی جیڑھے لوگ ہن انہاں کوں آزمایا ہے۔ تہاݙے توں پہلے جتنیاں امتاں آئین، اساں تاں آخری امت ہیں۔ پہلے وی جتنیاں امتاں آئین، اللہ نے آزمائے۔ اللہ آزمایا کیوں ہے؟ فرمایا کہ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا، اللہ ݙیکھݨا چاہندا ہے بھئی جیڑھے میݙے تے ایمان گھن آئے نے، سچے ہن یا کونا۔ اساں انسان کمزور ہیں، کوئی چیز وی گھنݨ ونڄوں پہلے کوشش کرینے بھئی اے صحیح ہووے، ٹھیک ہووے، کچی نہ ہووے، پکی ہووے۔ مثال دے طور تے مٹی دا ہک برتن وی گھنݨ ونڄ کھڑوں نا، پہلے ٹھونگا مرینے ہیں، چیک کرینے ہیں بھئی ایندی آواز کیجھی ہے، پکا ہے یا کچا ہے۔ تے جݙاں اساں آکھیا نا بھئی اللہ تیݙے تے ایمان گھن آئے ہیں، وت اللہ وی چیک کریندے بندہ کچا ہے یا پکا ہے، کھڑدا ہے یا بھڄدا ہے، کیا کریندا ہے؟ ایں واسطے اللہ آہدے میں ݙیکھݨا چاہنا بھئی کیڑھا سچا ہے۔ اور اڳوں فرمایا کہ ہاں، وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ، کہ میں ݙیکھݨا چاہنا بھئی کیڑھا جھوٹا ہے۔ پتہ تاں لڳے نا، اللہ آہدے میں آزماواں تاں سہی اپݨے بندہ کوں۔ اللہ نے انبیاء کوں آزمائے، نبیاں کوں آزمائے، صحابہ کوں آزمائے، اہل بیت رسول اللہ کوں آزمائے، ساری امت دے نیک لوگ جتنے ہن اللہ نے آزمائے، لیکن او ثابت قدم رہن، اللہ نے دنیا چ انہاں دے چرچے کر ݙتے۔ دنیا دے اندر اللہ نے ݙسائے، سمجھائے بھئی ݙیکھو انہاں کوں، جیڑھے میݙے راہ دے اتے، میݙے تے پکے رہن، میں اللہ انہاں کوں رنگ چھوڑائے۔ ہݨ اگر تساں میں سارے پکے رہسوں تاں اللہ ضرور رنگ چھوڑیسی، ضرور رنگ لیسی۔ اور اڳوں فرمایا، اللہ رب العالمین نے فرمایا، من کان یرجو لقاء اللہ، جیڑھا آدمی امید رکھدا ہے کہ میری ملاقات اللہ نال تھیوݨی ہے، فإن أجل اللہ لآت، جیڑھے ویلے موت آندی ہے اللہ دی ملاقات تھیندی ہے۔ جیڑھے ویلے موت آندی ہے، اللہ دی ملاقات تھیندی ہے۔ کیوں؟ وہو السمیع العلیم، اللہ سݨݨ والا وی ہے، اللہ ݙیکھݨ والا وی ہے۔ اللہ سݨݨ والا وی ہے، اللہ ݙیکھݨ والا وی ہے۔ ہݨ ساݙا ایمان، یقین، عقیدہ ایہو بݨ ونڄے، جیڑھے ویلے موت آسی، اللہ نال ملاقات تھیسی۔ ایں واسطے زندگی میں ایہو جی گزاراں کہ اللہ دے سامݨے میکوں شرمندگی نہ تھیوے۔ اللہ دے سامݨے جو میں اٹھاں نا، اساں دنیا دی عدالتاں جیویں وینے ہیں نا، کوشش کرینے ہیں صاف پاک تھی کے ونڄوں۔ سفارشاں ڳول کے وی وینے ہیں، اپݨے بندے وی ڳول کے وینے ہیں، بھئی اتھاں عدالت وچ میکوں کوئی مسئلہ نہ تھیوے، جج دے سامݨے کوئی مسئلہ نہ بݨے۔ تے دنیا دی عدالت جیویں لڳسی تے اللہ دے سامݨے کھڑا ہوسی۔ تے ایں واسطے کوشش کر کے ونڄے بھئی اللہ دے سامݨے کوئی مسئلہ پیش نہ آوے، صاف پاک انسان تھی کے ونڄے۔ اور اڳوں فرمایا، ومن جاہد فانما یجاہد لنفسہ، جئیں کوشش کیتی ہے، او اپݨے کیتے کوشش کیتی ہے۔ جئیں وی نیکی دی کوشش کیتی ہے، چنڳائی دی کوشش کیتی ہے، بھلائی دی کوشش کیتی ہے، تاں اللہ سئیں فرمائے نا، یجاہد لنفسہ، اپݨے کیتے کریندا پئے۔ ہݨ اساں گناہ کریندے پئے تاں ٻئے کہیں دا نقصان نہیں کریندے پئے۔ اللہ اور اس دے رسول دی کیا ہے، نافرمانی کریندے پئے ہیں، اللہ اور اس دے رسول دے حکم کوں توڑیندے پئے ہیں تاں کہیں دا نقصان نہیں کریندے پئے۔ نہ اللہ دا نقصان ہے تے نہ اللہ دے رسول دا نقصان ہے، بلکہ اپݨا نقصان ہے۔ اور ہاں، ایویں ہی کوشش کروں نیکی دی، چنڳائی دی، بھلائی دی، تاں کہیں دا فائدہ نہیں، نہ اللہ دا فائدہ ہے، نہ اللہ دے رسول دا فائدہ ہے۔ یجاہد لنفسہ، ایں اپݨے نفس دا فائدہ ہے۔ ہے، اپݨا فائدہ ہے۔ کیوں؟ ان اللہ لغنی عن العالمین، اللہ تاں بے پرواہ ہے جہان آلاں کوں۔ ساری کائنات اللہ دی نافرمان بݨ ونڄے، اللہ کوں وت وی پرواہ کونی، ذری وی پرواہ کونی۔ تے ساری کائنات اللہ دی فرمانبردار بݨ ونڄے، تاں وی اللہ، واللہ غنی عن العالمین، اللہ بے پرواہ ہے، اللہ بے پرواہ ہے۔ اور اڳوں فرمایا کہ والذین آمنوا وعملوا الصالحات، تے جیڑھے لوگ ایمان گھن آئے، ایمان دے نال نال وعملوا الصالحات، نیک اعمال کیتے نے۔ ہݨ کلمہ تاں اساں پڑھے، ایمان گھن آئے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، اے ایمان ہے۔ ٹھیک ہے، اللہ نے کیا فرمایا؟ والذین آمنوا، جیڑھے لوگ ایمان گھن آئے، وعملوا الصالحات، لا الہ الا اللہ پڑھ گھدا سے، اڳوں محمد رسول اللہ، اے اساں اعمال نال ݙسݨا ہے۔ ٹھیک ہے نا؟ ایمان تاں گھن آئے، اللہ سئیں آہدے نا، وعملوا الصالحات، ایمان دے نال نال نیک اعمال وی کرݨے ضروری ہن۔ ول ہوسی کیا؟ فرمایا، لنکفرن عنہم سیئاتہم، اللہ انہاں ایمان آلاں دے کولوں انہاں دے گناہ معاف کر ݙیسی۔ جیڑھے ویلے ایمان گھن آسی، ولا نیک اعمال کریسی، اللہ آہدا پئے انہیں میں گناہ معاف کر ݙیساں۔ پر اڳوں فرمایا، ولنجزینہم احسن الذی کانوا یعملون، تے اللہ سئیں آہدا پئے میں ولا ایکوں بدلہ ݙیساں ایجھاں احسن، احسن۔ جیویں اساں دنیا اچ کوشش کریں نا بھئی چنڳی توں چنڳی شے، تاں اللہ ایکوں بدلہ چنڳے توں چنڳا ݙیسی۔ اللہ ساری دنیا دا بادشاہ ہے، احکم الحاکمین ہے، ایں واسطے اللہ دا بدلہ ساری کائنات توں چنڳا بدلہ ہوسی۔ اوندا کہہ صلہ جیڑھا نیک اعمال دا اللہ نے ݙیوݨا ہے، سارا توں احسن ہوسی، چنڳا ہوسی۔ تاں فرمایا، کانوا یعملون، اے بدلہ ملسی ایکوں جیڑھے کم کر کے آئے۔ اے نہیں بھئی بس کلمہ پڑھ کے آئے تے بدلہ مل ویسی۔ ہݨ اللہ نے واضح آکھیا، یعملون، عربی گرامر ہے، پڑھ کے ݙیکھݨا ہے، اتھے کہیں دا کوئی اختلاف کونی۔ اللہ آکھے بدلہ ملسی اوں چیز دا، یعملون، جیڑھے کم دنیا تے کر کے آئے۔ ہݨ دنیا تے اساں اپݨا احتساب کرݨا ہے، ونڄݨ والا ساکوں ایہو پیغام ݙیندا ہے بھئی میں لڳا ڳیاں، تساں ہی آوݨا ہے، اپݨا احتساب کر کے آوائے، غور فکر کر کے آوائے بھئی ساݙے اعمال کیجھے ہن۔ ایں قبر اچ کیڑھی شے کم آندی ہے؟ ہک حدیث پاک ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑھے ویلے آدمی مرݨ پوندا ہے نا، ترائے چیزاں کوں سݙیندا ہے۔ ہک آدمی ہووے، اوندے ترائے بھرا ہوون، او ترائے بھراواں کوں سݙیندا ہے۔ پہلے پہلے ہک بھرا کوں سݙیندا ہے بھئی میں موت آندی پئی ہے میکوں، میں فوت تھیندا پیاں، دنیا توں ویندا پیاں، توں میݙی کیا مدد کریسیں؟ تے اے آہدا ہے، جیڑھے ویلے تیݙی روح نکل ویسی، تیݙا میݙا واسطہ ختم، تیݙی میݙی بھرپی ختم۔ ولا اے ݙوجھے بھرا کوں سݙیندے، ݙوجھا بھرا آندے، اوکوں آہدے بھئی ݙیکھ کاکا، میں دنیا توں ویندا پیاں، ایں دنیا توں میں ویندا پیاں، توں میݙی کیا مدد کریسیں؟ تاں ݙوجھا بھرا آہدے، کاکا ایویں ہے، جیڑھے ویلے فوت تھی ویسیں، روح نکل ویسی، تیکوں کفنیساں، دفنیساں، چیساں تے قبر تک پچا آساں، بس۔ قبر اچ پچاوݨ بعد کاکا تیݙا میݙا وی واسطہ ختم۔ ولا اے سݙیندے تریجھے بھرا کوں، بھئی ہاں کاکا توں میݙے نال کیا کریسیں؟ تریجھا بھرا ایکوں آہدے، کاکا ݙیکھ، دنیا تے ہاویں تاں ہی میں تیݙے کٹھے ہاں، ایں دنیا توں توں ویندا پئیں تاں ہی میں تیݙے کٹھے ہاں، قبر اچ ویسیں تاں ہی میں تیݙے کٹھے ہاں، قبر توں اٹھیسیں تاں ہی میں تیݙے کٹھے ہاں۔ ہݨ اللہ دے نبی نے صحابہ رضی اللہ عنہم اجمعین کولوں پچھیا، ݙسو کیڑھا بھرا چنڳا ہے؟ صحابہ نے آکھیا، یا رسول اللہ، پہلا بھرا وی بے وفا ہے، جئیں آکھیا جیڑھے ویلے تیݙی روح نکلسی، موت تیکوں آسی، تیݙا میݙا واسطہ ختم، اے بے وفا ہے۔ ول ݙوجھا بھرا وی اڄاں کجھ چلو ہے، لیکن اے وی تے یا رسول اللہ قبر تے آ کے کھڑ ڳئے، ایں وی تے یاری پکی نہیں لائی۔ ول فرمایا نے، یا رسول اللہ، تریجھا بھرا جیڑھا ہے نا، اے ٻہوں چنڳا ہے، جیڑھا آہدے تیݙی میݙی یاری پکی ہے، جتھاں ہوسیں توں تے میں کٹھے ہوسوں۔ تاں اللہ دے نبی نے ولا مثال ݙے کے فرمائے کہ پہلا بھرا ایندا مال دولت ہئی، جیڑھے ویلے موت آندی ہے، مال دولت ختم، ایندا واسطہ نہیں رہندا۔ ہݨ مویا بندہ پیسے خرچ کر سڳدا ہے، اپݨی زمین ویچ سڳدا ہے، سونا ویچ سڳدا ہے، گݙی ویچ سڳدا ہے، کوٹھی ویچ سڳدا ہے، کوئی کم کر سڳدا ہے مرݨ والا؟ ختم، ایندا رشتہ تعلق ختم۔ ہݨ ݙوجھا بھرا، اللہ دے نبی نے فرمایا، ایندا خاندان ہے، ایندی آل اولاد ہے، ایندا خویش قبیلہ کنبہ ہے، ایندے دوست احباب ہن، ایندی سنگت ساتھ ہے، ایندا وسیب ہے، جیڑھے ایکوں کہہ دھویسن، کفنیسن، جنازہ پڑھسن، قبر کھٹیسن، قبر اچ دفنا کے ہݨ بھی اللہ دے حوالے۔ اے ݙوجھا وی چھوڑ ݙیندا ہے، ہیں، آل اولاد وی چھوڑ ݙیندی ہے، خاندان وی چھوڑ ݙیندا ہے۔ تریجھا بھرا، اللہ دے نبی نے فرمائے، اعمال ہے۔ اعمال ہن۔ اے اعمال جیندا ہے تاں وی ایندے نال ہن، موت آ ڳئی ہے تاں وی ایندے نال ہن، قبر اچ ویسی تاں وی ایندے نال ہن، قبر اچ اٹھیسی، میدان محشر اچ ویسی تاں وی اے ایندے نال ہن۔ اے اعمال دی یاری پکی ہے، لیکن یاری پکی ایں لا، اللہ دے نبی فرمائے، نیک اعمال کر کے، چنڳے اعمال کر کے، اچھے ہوسن تے جنت تے جنت دیاں نعمتاں، تے اللہ معاف فرماوے جے برے اعمال، جہنم تے جہنم دے سزاواں دا فیصلہ۔ ہݨ اساں ایں تریجھے بھرا کوں آپ بݨاوݨا ہے، نیک اعمال کوں اساں آپ بݨاوݨا ہے۔ جے جے اعمال بݨاویسوں اوہو جیہا تھیسی۔ اور اڳوں ولا اللہ رب العالمین نے فرمایا، ووصینا الانسان بوالدیہ۔ ہاں، اللہ رب العالمین نے فرمایا، اساں وصیت کر چھوڑی ہے انسان کوں، بوالدیہ، اپݨے والدین نال، حسنا، حسن سلوک۔ اللہ نے اپݨے حقوق جتھاں بیان کیتے نا، اپݨے حقوقاں توں بعد اللہ نے پیو ماء دے حقوق بیان کیتے۔ اللہ نے پیو ماء کوں مجازی خدا بݨائے۔ رب توں بعد مجازی خدا پیو ماء ہوندا ہے۔ اڄ سارے معاشرے دے اندر سب توں وݙی برائی ایہا پاتی ویندی ہے، اساں اپݨے آپ کوں سب کجھ سمجھینے ہیں۔ پیو ماء جیڑھے ویلے ٻڈھا تھیندا، اساں آہدے انہاں دا عقل مک ڳئے، اے بے وقوف تھی ڳئن، اے ختم تھی ڳئن۔ ہݨ اساں ہیں، ہݨ اساں ہیں، جیڑھی اساں تے میں ہے نا، اے انسان کوں تباہ و برباد کیتی ویندی ہے۔ پیو ماء دیاں دعاواں جیڑھیاں نا انسان کوں ٻہوں اڳاں پچا ݙیندیاں۔ ایں واسطے اللہ آہدے نا، اپݨے پیو ماء نال حسن سلوک کر۔ اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث مبارک ہے جیڑھی میں پڑھی ہے، فرمایا، رضا الوالد رضا الرب، سخط الوالد سخط الرب۔ پیو ماء دی رضا دے اندر اللہ دی رضا ہے، تے پیو ماء دی نافرمانی دے اندر اللہ دا غضب ہے، غصہ ہے۔ اللہ دا غضب اور غصہ ہے۔ اللہ دے نبی نے قیامت دیاں نشانیاں بیان کیتیاں، اوندے وچ اللہ دے نبی نے ہک نشانی اے وی بیان کیتی ہے، عقوق الوالدین، اپݨی والدین دی نافرمانی، اپݨی والدین دی نافرمانی۔ ایں واسطے کل اساں وی سٹیج تے آوݨے جیڑھی سٹیج تے ساݙے پیو ماء آئے ٻیٹھے۔ اڳوں پتہ نہیں ساݙی اولاد ساݙے نال کیویں کریسی۔ میں پڑھدا پیا ہامی، ہک آدمی نے نقشہ بݨایا، بڑی کوٹھی، وی آئی پی، زبردست۔ ولا اوندا پتر تھئے، اوں وی ہک نقشہ بݨائے۔ پیو کن پچھیا، ابا، اے کیڑھا نقشہ بݨائی؟ اوں آکھیا، ابا جی، میں تئیں کوٹھی بݨائی ہے نا، ٻہوں وݙی اپݨی زندگی اچ، میݙا وی اڳاں ایویں ذہن ہے، میں وی ہک ٻہوں وݙی کوٹھی بݨیساں، عالی شان محل بݨیساں۔ او اچھا بھئی، ہاں پتر، ݙس ایندے وچ کیڑھی کیڑھی شے؟ او ݙسیندا ہے، اتھاں کار کھڑسی، اتھاں فلانی چیز، اتھاں مہمان ٻہسن، اتھاں اساں سمسوں، اتھاں رشتے دار آسن۔ ایویں جاہ جاہ بݨیندا ہے، ہک جاہ تے میں نکی جئی کوٹھی وی بݨی کھڑی ہے۔ تے پیو پچھیا، ابا، اے کیڑھی شے وے؟ اوں آکھیا، ابا، جیڑھے ویلے توں ٻڈھا تھی ویسیں، اے تیݙی جاہ ہوسی۔ ہیں، ایں واسطے سوچو، اساں کیا کریندے پئے ہیں، ساݙے نال کیا تھیوݨی ہے؟ تاں پیو ماء دی نافرمانی نہ کرو۔ اے نیک مہینہ ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی آخری حدیث سݨا کے بس کراں۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جمعے دی ݙینہوار ہئی، اپݨے منبر مبارک تے تشریف گھن آئے۔ منبر مبارک دی ترائے سیڑھی ہن، ترائے زینے ہن۔ ہک، ݙو، ترائے۔ جیڑھے ویلے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم پہلے زینے مبارک تے آئن، سیڑھی مبارک تے آئن، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آمین۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ݙوجھے زینے مبارک تے، ݙوجھی سیڑھی مبارک تے آئن، تاں وی فرمائے نے، آمین۔ جیڑھے ویلے تریجھی سیڑھی تے تشریف گھن آئن، تریجھے زینے مبارک تے تشریف گھن آئن، تاں وی فرمائے نے، آمین۔ اوندے بعد خطبہ پڑھے نے، حمد و ثنا، ولا اللہ دے نبی ہیٹھ تشریف گھن آئن۔ صحابہ کرام رضی اللہ عنہم نے عرض کیتا، یا رسول اللہ، اڳے وی جمعہ پڑھیندے ہاوے، اڳے وی آندے ہاوے، تہاݙی زندگی مبارک دا معمول اے نہیں بھئی تساں آمین، آمین جیڑھا آکھیا ہے ترائے دفعہ۔ کیا ڳالھ ہے؟ انوں نوں ساکوں نظر وی کوئی نہیں آیا جئیں کوئی دعا کیتی ہووے یا ٻیا کجھ کہیں آکھا ہووے تے تساں آمین آکھیا ہووے۔ اے کیا ڳالھ ہے؟ تاں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے پیارے صحابہ اور امت تک آوݨ والے تمام پیارے امتیو، امت تک آوݨ والے، کلمہ پڑھݨ والے امتیو، سݨو، جیڑھے ویلے میں زینے مبارک دے پہلے درجے، پہلی سیڑھی تے آیا، جبرائیل امین آئن، اللہ نے بھیجا ہے۔ جبرائیل امین آئن، اللہ نے بھیجا ہے۔ جبرائیل امین نے آ کے عرض کیتی ہے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تہاݙا او امتی تباہ و برباد تھیوے، ہلاکت تھیوے، نیست و نابود تھیوے، اوندی نک خاک آلود تھیوے، جیندے سامݨے تہاݙا نامہ نامی، اسم گرامی، مبارک، مقدس، مطہر، منور، مٹھا، من موہݨا، سوہݨا ناں آوے محمد صلی اللہ علیہ وسلم تے او درود نہ پڑھے۔ اساں قائل ہیں درود دے۔ ہک دفعہ درود پڑھو، اللہ 10 گناہ معاف کریندے، 10 درجے بلند کریندے، 10 نیکیاں عطا کریندے، اور اللہ 10 واری رحمت دی نگاہ نال بندے کوں ݙیہدے۔ ایں واسطے سویرے، شام، دوپہرے جیویں ٹائم ملے درود نبی پاک صلی اللہ علیہ وسلم تے پڑھا کر۔ اے نبی پاک دا حق ہے امتی تے۔ اللہ دے نبی فرمائے نے، جیڑھے ویلے ݙوجھی سیڑھی مبارک تے میں ڳیاں، زینے مبارک تے، تاں ول جبرائیل امین آئن، آ کے عرض کیتی نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ سئیں فرمیندے پئن، تہاݙا او امتی وی ہلاک تھیوے، تباہ و برباد تھیوے، نیست و نابود تھیوے، نک اوندی خاک آلود تھیوے، جیڑھا رمضان المبارک دے مہینے کوں پاوے، صحیح سالم ہووے تے روزے رکھ کے اپݨی بخشش نہ کراوے۔ اے اتھوں ملسی قرآن حدیث، ڳالھیں قرآن حدیث آلیاں ہوسن۔ تاں اللہ دے نبی کیا فرمائے، رمضان دا مہینہ پاتا سی، روزے رکھ کے، قرآن پڑھ کے، ذکر اذکار کر کے، اے اپݨی بخشش نسی کروائی، اے وی ہلاک تھیوے، تباہ و برباد تھیوے۔ ہݨ آکھا اللہ سائیں اے، ݙسݨ والا جبریل امین اے، اڳوں آمین آکھݨ والے نبی پاک صلی اللہ علیہ وسلم ہن۔ تے میݙے عقیدے دے مطابق ایندی ہلاکت وچ کوئی شک کونی ہے۔ کیونکہ آکھا اللہ ہے، ݙسایا جبرائیل امین ہے، تے آمین اللہ دے نبی آکھی ہے۔ ہݨ اڳوں تریجھی ڳالھ جیڑھی میں حدیث پاک گھن آیا جیڑھی پاروں، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے نا، جب میں تریجھے زینے تے ڳیا، اوں ویلے جبرائیل امین ولا آئے۔ وت آ کے عرض کیتی نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تہاݙا او امتی تباہ و برباد تھیوے، نیست و نابود تھیوے، ہلاک تھیوے، اوندی نک خاک آلود تھیوے۔ اے جیویں آہدن نا بندہ نک دے بھر ڈھٹھا پئے زمین وچ۔ اے آخری درجے، آخری سٹیج ہے۔ ٹھیک ہے؟ تاں فرمایا، نک اوندی خاک آلود تھیوے، جیڑھا اپݨی زندگی دے وچ اپݨے پیو ماء کوں، ݙوہائیں کوں یا ہک کوں پاوے تے انہاں دی خدمت کر کے اپݨی بخشش نہ کرا سڳے۔ اے اساں سوچݨا ہے۔ اے قرآن حدیث ساݙے کیتے آئے ہیں، سب چیزاں ساݙے کیتے ہن۔ قرآن ہدایت بݨ کے آئے، اللہ دے نبی نے ہدایت پہنچا کے ݙسائے، سمجھائے۔ تے اس واسطے آوݨ دا مقصد وی ایہو ہوندا ہے اور ݙساوݨ دا مقصد وی ایہو ہوندا ہے، کہیں تے کوئی طعن تشنیع نہیں۔ اساں اپݨی اصلاح کروں، اساں اصلاح دی کوشش کریسوں تاں اللہ رنگ لا ݙیسی۔ اور ہک چھوٹی جی ݙسی ونڄاں اصلاح دی کوشش، میں جنازے تے وی ݙسائی، چاچے نواز کوں اللہ بخش، جنت وچ اللہ جاہ ݙیوے۔ میں جمعے والی وار ٻیٹھا ہامی تے میݙے کول آ ٻیٹھے۔ یعنی میݙا پہلا سال ہے، میں روزے نہیں رکھ سڳدا۔ ورنہ 80 سال، 85 سال یا 90 سال دی عمر ہئی۔ او آہدے، میکوں یاد ہے جݙاں دے شروع تھئے، ݙو واری گرمیاں دے روزے میں رکھے، سردیاں دے ترائے واری رکھے۔ تاں ہݨ میں پہلا سال ہے روزے نمھی رکھ سڳدا۔ جیڑھے ویلے اینوں گھوگھو وڄدے، اذان آندی ہے، میں رووݨ پئے وینداں۔ بھئی میݙی قسمت، میں نہ رکھ سڳا روزے، بخشش نہ کرا سڳا۔ تے ولا ہݨ انہاں روزیاں دا فدیہ کیا ہوسی؟ ہک اوندی فکر ہئی، بھئی میں اڳاں ونڄݨا ہے، اللہ دے سامݨے پیش تھیوݨا ہے، اللہ دے نبی دے سامݨے ونڄݨا ہے، تاں میں اپݨے اعمال اچھے گھن کے ونڄاں، اپݨے بار لہا کے ونڄاں۔ تاں کیا ہے بھئی میݙا فدیہ کتنا بݨسی؟ میں ݙسائے بھئی اتنے داݨے بݨسن اگر پورا رمضان گزر ونڄے، یا اتنے پیسے بݨسن، جیڑھا نصاب ہئی۔ خیر، او فکر ہئی، گھر ڳئے، ڳالھ بھل ڳئی ہے۔ ٻڈھے بندے کوں وی ڳالھ بھل ویندی ہے۔ تاں اپݨے بیٹے کوں سݙیا سی، ولا آکھیا سی، ونڄ توں مولوی صاحب کوں پچھ آ، میݙا فدیہ کتنا بݨسی؟ اے ٹھیک ٹھاک ہن۔ بھائی عبدالجبار میݙے کول آیا ٻیٹھا ہئی، میں کن پچھیا سی، بھئی ابو کوں تیں کیویں ݙسائے، کیویں آئی، میکوں ݙس، پچھدن۔ اڄاں اے ہک ٻئے کوں اساں ݙسیندے ٻیٹھے سے، پچھوں آواز ماری نے، بھئی چاچا نواز اللہ کوں پیارا تھی۔ لیکن اے ایہو کجھ مہلت ہے، اے ݙسائی ویندن بھئی تیکوں وی ایہو کجھ مہلت ہے، اپݨی فکر کر کے آ، ہیں، آخرت دی تیاری کر کے آ۔ تے دعا ہے اللہ میکوں تہاکوں ساراں کوں آخرت دی تیاری نصیب فرماوے۔ وما علینا الا درود شریف بابا۔ دعا کرو، جیڑھے بزرگ واسطے اساں جمع تھئے ہیں، اللہ انہاں کوں غریق رحمت کرے، انہاں دے طفیلوں ساݙے گناہ معاف کرے۔ درود شریف بابا، آواز۔ کہیں نہیں ونڄݨا نالے، مال محل نہ کاراں، رشتہ داراں، نہ یاراں، کہیں نہیں ونڄݨا نالے، کہیں نہیں ونڄݨا نالے۔ چاچا محمد نواز توں ٹر ڳیا ہے، ساکوں ݙے ڳئے پیغام۔ او جئیں بشر اڳونہی نہیں سوچی، اوکوں آکھ ݙیوے ناکام، کہیں نہیں ونڄݨا نالے، کہیں نہیں ونڄݨا نالے۔ دنیا دا پتہ ہیوی دھوکے دا گھر اے، اصلی تاں گھر تیݙا سفر ہے، جتھ ول ڳلڑا راہسیں، ول نہ آسیں، پچھتاسیں۔ کہیں نئیں ونڄݨا نالے، کہیں نئیں ونڄݨا نالے۔ او بعد مرݨ ہوندے، فوراً جنازہ نئیں او رکھیندے، ہک لحظے دا لحظہ۔ دعا دا رنگ نئیں ہوندا۔ کس دا رنگ نئیں ہوندا؟ دعا دا۔ دعا دعا دا رنگ نئیں ہوندا، مگر اے رنگ چھڑیندی ہے۔ جنہاں پیو ماء دا ہتھ پکڑے، کہیں دے پیر نئیں پکڑے۔ کہیں نئیں ونڄݨا نالے، کہیں نئیں ونڄݨا نالے۔ او بعد مرݨ ہوندے، فوراً جنازہ نئیں او رکھیندے، ہک لحظے دا لحظہ۔ بھاویں جو کوئی وݙا خان اے، جیݙا سلطان اے، مہمان اے۔ کہیں نئیں ونڄݨا نالے، کہیں نئیں ونڄݨا نالے۔ اے دنیا آخر چھوڑ ویسے، تھیسیں ٻئی جا ونڄ مہمان۔ او اے رونقاں ساریاں رہ ویسن، ونڄ راہسیں توں ویران۔ او ہے خاک تے خاک اچ خاک ہوسیں، او مٹ ویسی آ نام نشان۔ فرہت سکندر جھئیں ٹر ڳئے، اتھوں ونڄݨا ہر انسان۔ بکھا فقیر بھاویں کوئی رڄا امیر، موت دا ذائقہ ݙوہاں چکھݨا اخیر۔ بے شک، ہتھ بلند۔ بکھا فقیر بھاویں کوئی رڄا امیر، موت دا ذائقہ ݙوہاں چکھݨا اخیر۔ کم نہ آسن جائیداداں نہ اولاداں، سچ آہداں، کہیں نئیں ونڄݨا نالے، کہیں نئیں ونڄݨا نالے۔ او ویلا ونڄا چھوڑے فرہت کافی، اڄاں وی ویلا ہیوی، منگ لے توں معافی۔ میݙے مدنی پاک دے در اقدس تے سلطان زمن دے جھک ویندن۔ او نئیں راہندے ہوش نوابیاں دے، قصے میں میں والڑے مک ویندن۔ تئیں دے نوری نور تجلے توں شہباز پکھی اک چک ویندن۔ ایندی کالی کملی وچ دلکش بدکار تے مجرم لک۔ صاحب ہن دا حکم ہے، 21 رمضان شریف کوں شہادت پیر مولا علی ہے۔ خراج تحسین واسطے چند شعر قصیدے دے۔ دل کرے تاں اچی آواز نال سبحان اللہ۔ ایکوں علم دا شہر دا بابا۔ تھوڑا جیہا بیس دے۔ ایکوں علم دا شہر دا بابا آہدن، سوہݨے مدنی سئیں پترا آہدن۔ ایکوں علم دا شہر، ایکوں علم دا شہر دا بابا آہدن، سوہݨے مدنی سئیں پترا آہدن۔ نالے شیر خدا وی آہدے ہن تے شجاعت دا مہتاب آہدن۔ پڑھا قصیدہ پیر علی دا، مومن دا دل ٹھردا ہے۔ ہتھ بلند کر کے آکھ، بے شک۔ پڑھا قصیدہ پیر علی دا، مومن دا دل ٹھردا ہے۔ دیدہ دیدہ ویر نبی دا، مومن دا دل ٹھردا ہے، مومن دا دل ٹھردا ہے۔ شان دے وچ ہک ٻیا شعر۔ او جئیں خیبر دا در پٹیا ہے، جئیں مرحب دا سر کٹیا ہے۔ او جئیں خیبر دا، جئیں خیبر دا در پٹیا ہے، جئیں مرحب دا سر کٹیا ہے۔ اے ہے داماد محمد دا، اے ہے داماد محمد دا، ان در محبوب توں کھٹیا ہے۔ پڑھا قصیدہ پیر علی دا، مومن دا دل ٹھردا ہے۔ دیدہ دیدہ ویر نبی دا، مومن دا دل ٹھردا ہے، مومن دا دل ٹھردا ہے۔ تہاݙی ڳالھ کیتی ونڄاں آخری شعر۔ ہتھ بلند کر کے آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اساں فرد غلام علی۔